اواء ڪو جيڪو وڏو پئسو ۽ هن جا پيٽرول جا جيڪو سو ڌڪ برداشت ڪري هو منهنجي سڪي لڌي موٽرسائيڪل کي ڪپايان ٿو، پنهنجي جگر جي ٽڪڙي کي ڪپايان ٿو، جنهن وٽ پئسو هجي پيٽرول ڀرائڻ جو اهو اچي منهنجي سڪي لڌي موٽرسائيڪل کي وٺي. الله سائين تون اهڙا ڏينهن ڪيئن ڏيکاريا جو اسان کي پنهنجي هٿ اسرار ڪو چاچا. واه سلام بابا. ابا ڇا ٿو ڪرين؟ چاچا هي پنهنجي جگر جي ٽڪڙي کي کپايائين ٿو چاچا. جگر جو ٽڪڙو؟ هي چاچا هن مون کي وڏن ڏکن ۽ سکن ۾ ساٿ ڏنو. جيلن کان بچايائين ۽ پادرن کان بچايائين. اهڙا اهڙا ماڻهو کنيائين جنهن ماڻهن اڄ تائين تون پنهنجي ٽڪڙي تي به نه کنيا هوندا جيڪو هن کنيا چاچا. اهو به وقت هو گذري ويو ني. وقت گذري ويو چاچا پر اسان کي گذارڻ نه ڇڏيو چاچا. ڇا رقم رکي ٿي گاڏي جي؟ رقم چاچا هن جو ته وڏو آ يقين ڪرين هيء ڪروڙن جي گاڏي آ پر هاڻي جهڙا حالات اسان سان چاچي وڏي جيڪو ويٺو آ مٿي انهي ڪيا نه انهي مجبوري جي ڪري مان هيء شيء کپايائين پئي ٿو بس 15,000 ڏي ريڙهي سميت ڪاهه لڳي چاچا. 15,000؟ اي با هي ته هاڻي ٻارن جو رانديڪو آ کيڏڻ لاء اڳي ننڍڙيون ڪاريون وٺي ڏيندا هئاسين هاڻي هي رانديڪا آهن ننڍڙا هي ٻارن کي وٺي ڏيندا پيا کيڏندا ويٺا ٽائيم پاس ڪندا ٻيو ڪهڙي ڪم اچي وڃي. اڙي چاچا مان انهي جي لاء ته آواز هوڪا ڏيندو پيو وتان ته جنهن کي پيٽرول ڀرائڻ جي همت آهي اهو اچي پوء تون ڇو آيو هين رانديڪن لاء آيو هين ڇا ڀاء. ھزار رپيو ڏيانء، ھڪڙو ھزار کوڙ ٿي، مڙئي ٻار راضي ٿيندا ننڍڙا کيڏندا پيا. خدا جو خوف ڪر چاچا خدا جو خوف ڪر مان پنهنجي جگر جو ٽڪڙو پيو ٿو ڏئين. هنن سيٽن تي مان الاهي چڪر ڪڌڙا فقير کنيا آهي جيڪو گهمائي ڦيرائي آيو مان توکي ڪهڙي خبر مجبوري اچي جي ڪري کپايانس ٿو يار. نه جي تنهنجي جگر جو ٽڪڙو آ ته پوء وڪڻين ڇو ٿو هن کي بيمار آهيان. اڙي وڪڻان ته ڇا ڪيان روز روز پيٽرول ٿو وڌي روز روز پيٽرول ٿو وڌي هاڻي مان ته آخر پاڻ کي کپائڻ تي اچي پهتو آهيان ڇا ڪيان. نه پوء تون پاڻ کي نه کپاء انهي کان اهو ڀلو ٿي 1200 روپيا ڏيانء ٿو 200 وڌائي ڏيانء ٿو. نه چاچا نه مان هي 1200 نه وڌ وڌ اگر ڏيڻا اٿئي هل 5000 ڏي تون ڪاهي چاچا. پنج چريو ٿيو آهين ڇا هن رانديڪڙي جا 5000 ڏيان. هل ڀيڙا ڪو دور هوندو هو پري ٿي بابا تنهنجو ڌيان ضرورت ئي ناهي تون نه وٺي سگهندين تون غريب آهين منهن مان ئي غريب ٿو لڳين تون پيٽرول جو ڀرائي سگهندين جو تون موٽر سائيڪل ٿو وٺين. پيٽرول ڇا ڪندم مان ٻار کيڏندا. اڙي هل ڙي هل ٻار پنهنجي ٽڪيٽ تي کيڏارن هروڀرو اسان کي اوا آهي ڪو امير ماڻهو آهي ڪو سخي ماڻهو آهي ڪو بئنڪ بيلنس وارو ماڻهو جيڪو موٽر سائيڪل وٺي گهمندو ڦرندو وتي پر همت پهريان هجيس جيڪو پيٽرول ڀرائي سگهي. مان پنهنجي جگر جو ٽڪڙو ٿو ڪپايان سکيو اچو يار صبح کان وٺي دربدر ٿو ٿيان ڪير موٽر سائيڪل ڇو نه ٿو وٺي يار او چاچا او فليٽن وارا او گاڏين وارا يار موٽر سائيڪل وٺو ڪارن تي گهمو ٿا موٽر سائيڪل مون کان وٺو يار مهانگائي تباهه ڪري ڇڏي آ الله الله سائين. او مان وٺندو ڀائو او سستو موٽر سائيڪل اٿو يار اڙي ڪلو ڇو ٿا ڏي ڪپايا ٿو موٽر سائيڪل يار وٺو چاچا ڪار وارا موٽر سائيڪل وٺو ٿي ابا اهو به هليو ٿو وڃي يار هلو ڪير ئي نه وٺندو لڳي ٿو.